مستيات بيتنا سلام سلام كلهم وقعد حن مصاهم كم زيلكم غريكم بتعمي داس بلاني قرسنا درما عوت مخانو بزي نايلو ما عندي نصر قول نريو لنا مالتي سو قديمن ندي كندا يالله ما بز برجن محمد وندي ኢትኩም ሐፋ ብልገለ ያቀብል ደለኔ ረ ኩላ ብዘላሃን በርገን አህመድ ኸይና ጸኒ ሐዋለዲ ቴንኪው ወምጻኩ ካለንታይ ኩብል ደለ የመስለኩ እዚም አብጎንና ዘለኹም በፕላን ኤ እስኩ መዘለኹም ኮሙን ካሎቱ ድባት መከሳሳትን ዝመጻኹ በጣሚ ከመስገነኩም ፈቱ ንህና ድማ ከም በርገን አህመዱ አብጎንኹም ከም ሰራዊኩም ኮይና ተሳም ወዳታ አለና ሐንቲ ተሐዋወርና እንዳራ ተወልቆንኩም ድማ ናትና ወጻ ናዚ በሳራን ባህርን ህይወት ከፊልና ዝመጻናዮ ህይወት ከፊልና አብ አድጓና ከይነብር አድና ከመለስ ግዚያው መንግስት ገለገርኩ ባይታኹን ወረዲና ተለቃለሲና ክንዋደቂና አብዚያ ግን እዚ ሁሉ ወጻና እንዳፈረጥኩም ስቅ አይሆልና አብዚኹን አር አይተጸበይና ቴንክ ዩ እዚያ ቁብል ደሊ اجونا برجن احمد محمود بزغونه بتاعم دسيلني ادنو دا زولو قال اذا حصرن زلو زو ولد زي بصو ولد لالبات مسفطر حطيات دا خيكونن نبري ابوتاتو دخبر قدامنت نوبوتاتو زهب ابوتاتو زاربو زربا صينلو تسمع بصو ولد وصعون بنانون زفلصن نعلامو واغاز خفلها سماعت النجي سلازي زوونه دزي از زمن ناي زوونه دزمن طراي ناي مانم زمن ايكونن نزي زمن زق قير نزمن قواصاصر زمان زوونه دز غديتو انتاي كبر خلالو كواصا خلالو سدرانا غوزو معصو ريتنا غمدس دول غبرو اديتاتنا بوتاتنا بباتر هرمو احواتنا بزي ملكوتهم كينات كيدهم زطفو زلو بزي كرمتهم حلس عز قرطهم وقلن احواتنا المدفع نسدرانا المدفع مربتنا المعنى زي سرح واسرح يلا ابا عالكرن ابا عالباس ابا عالعلا عديتاتنا احواتنا المقاوم حرفيننا اللو اتريتنا غام حرفو الحونا اللو اتي انكو هنكو برزق بقنا نقر قلن احنا انتايو واسحقو زلليه واسحقو زستردو كل ساعب شاف عوتي موني تبيعنا خنقلس تبيعنا واغا خنكفل راتاتن علاماتاتن كنقمط نكل عينت مليات وفيات كنكون كاب سدت زغف موت وردت حسرت مكرا هل يفلتني اي كفطرني و كاب زلنا زغف موت سلازل سبعتي صبرستي سوالنا سمننت ينامو نقول نغير منبارنا واغا خفيلنا الله ونتنا على الرغاغص دلونت كلنا خلالو لكم دل برجت علينا له برجت برجت محمدو برجت محمدو برجت محمدو دمصكم دارا هاي قرصكم برجت محمدو برجت محمدو برجت محمدو يومن صباح عن برجت محمدو بكل عينت مريات ماني عدنا غناتينا سبع عدن صبرستنينا حنتي كبلكم زللي بفلاي زولد ازي ازمنسي ازي شويت نسنات براس عدى عدر كم سامنان غاق استفرة منسي فاتيزي كونه دك سابات زشار حباس رحينا نوروز لنا سدد كنتان ناقبو ازن نوروز لنا لاي سدد بايتا سابات يوم سري حمو بدك سابات كاين التالن كساب حج عدنا غن اطول ازي كالنا نخل خطر نفس غال جزياو من قصص لازي من الابداس بورا جزياو من قصص غنتكل كنتقلس كنتقلالنا نايزي غوالي مدابر يا خيل غون حانتن حانتن كسام مجرشة نغفلو مسوات خلو نهزبا هنتنا هقرا هنتنا يقاني اللي حاوهم وازي ما عبال برقين لعمودي ናብ ፍንስ ይሄ ካብ ግብ
Diskussion im Hintergrund. Wir finden es super schade und wir finden es sehr frustrierend, dass jetzt der Ausländerbeirat nicht Stellung bezogen hat zur totalitären Diktatur in Eritrea. Es wurde jetzt über den 20.08. gesprochen. Finden wir schade, dass man nicht darauf hingewiesen hat, gut, neben den Gewalttaten hat man nicht darauf hingewiesen, was in der Messehalle gemacht worden ist, nämlich Kriegspropaganda. Das hat mir jetzt in der Rede ehrlich gesagt gefehlt, das kam nicht zu Wort. Zum anderen, wir waren ja am Dienst, wir sind ja gesprächsbereit, also wir haben unsere Gesprächsbereitschaft bewiesen. Wir waren am Dienstag, vorgestern, waren wir hier im Rathaus mit 9 Delegierten von den Menschenrechtsaktivistinnen aus Deutschland, waren wir zu Gast beim Ausländerbeirat und wurden empfangen durch den Vorstandsvorsitzenden Herr Shahin und noch zwei weiteren Mitgliedern und haben sie zur Rede gestellt und haben gesagt, warum habt ihr an dem Tag gesprochen? Warum habt ihr die Rede gehalten? Ihr müsst ja neutral sein, so wie das eben jetzt auch von dem Herrn gesagt worden ist. Man will als Vermittler zwischen den zwei Parteien fungieren, aber wir sagen, man muss sich ganz klar gegen Faschisten positionieren. Also Meinungsfreiheit heißt nicht Meinungsfreiheit für faschistisches Gedankengut. Das wird hier irgendwie gar nicht gesehen. Das heißt dort nur, sie dürfen ihre Meinung sagen, ja, aber nicht Volksverhetzung, Kriegspropaganda und faschistischer Gedanken. Also das hat keinen Platz in der Demokratie. Und das hat mir jetzt alles in der Rede gefehlt. Finde ich schade, dass das nur ein Punkt vom 20.08. rausgegriffen worden ist. Genau, das ist jetzt unsere Haltung dazu von den Organisatoren. كماي كاينو دوك زياده خامي بحالرو كماي كماي كاينو خامي بحالرو انا قال 10 دنك مغاسي الى الشهر غركن وعلى عرب كرين انقى شهر غركن وعاسي تمام كرين ام حريز نجيبو كوكو هرتا سكري عين اللكار اسمع ري اذن لك اسمع باك ابا محرايز غافي بوضع عندك خايت رجال يبحالير كمان إذا كنت أصدق ما تنكم مغال فليت أمديون كوم إدار في الهرام سعو دار فخا ناي جبها بيا ليرا ناي هزما وكم باك بيا ليرا بناي قدل دار في إلي هرز دار في سي كم دي إدام زي دار في سينا بارد أمو إتو شو بزياتي نمن تاي توضع دي إدام دار قاو كيومنا تكرين يا تزارة درقين من تاي أم كيومنا شو إزا أم حارو خوينام دارفو خوينام درقين بلام ديرنا أم حارو مستيات بيتنا مستيات بيتنا نحكينا مثل إرتران من صبراء استفال عليه الصحفات تنكأس أصل مثلتات كعدم محتلتات الحزاء بذكر هاتك برعب أن ترعلوات التغرب مدبيا كوفوتي لساني من يزعات واني
هاي سجدن آني عبتا قوت ملاخي قطاوخي قنا مستلي فتحي